اسان کي اسٽال آ اسٽال سستي وارو جيڪو آهي اٽو گورنمينٽ فڪس پرائس وارو 41 رپيا ڪلو 80 رپيا 41 رپيا سيمپل ڪڍي ڏي سائين سيمپل ڪڍي ڏي سيمپل ڪلي ڏي بابا هي ڪلي ڏي ڪلي ڏي هي ڪلي آ نه هن ۾ هن ۾ ڪوالٽي چڪي جو صحيح آ چڪي جو This is better than flour mill. Flour mill اڇا هي ڪيستائين توهان جو اسٽال لڳل گاڏي ۾ ۽ ڪيتريون توهان بيگس تقريبن هي هٽرايو ماڻهو نظر هي هي ٿورو هٽرايو مختلف پارن سان ٻار لڳو نئين هاڻي گورنمينٽ جي آئي آهي اها ته ڪونهي لڳي 21 4 لڳي پئي آهي اٽو کڻي دادا اٽو کڻي دادا انسپيڪٽر ڪمپلينٽ سان هو ٿا لايو اٽو چيڪ ڪرايو ڪوالٽي چيڪ ڪرايو ڪوالٽي پڪ 65 70 ڪير هڪڙو به چڪي ٿو کڻي چڪي وارو ڪمپلينٽ ڪيو نالا ڏسي سائين ڏسو نه پهريون ڪمپلينٽ ڪيو نالو لکو ته مان مل مل دادو مل آ پي ايف سي هلو صاحب محمد حسين اسان جو ۽ نور حسين پنهنجا منهنجا گراهڪ توهان فلور مل کي اٽو نذير صاحب ويو هليو يا اسان وٽ ايندو آهي سائين ڊاڪٽر زاهد صاحب مل وارن کي جيڪي توهان ڪوٽا ٿا ڏيو اهو ڪوٽا مان هن مهل به پڇيو ٿو مانس ته 2250 رپيا سادو اٽو 2450 رپيا فائن ۽ ڪمپلين سائين اسان غريب آهيون اسان فلور مل وارو ارب پتي توهان جو نالو ڇا آهي دڪان وارو نالو ڇا آهي جنهن جو دڪان جو نالو ڇا آهي هن نالو نالو حافظ محمد خان حافظ محمد خان پنهور ٺيڪ آهي لسٽ آهي گورنمينٽ ريٽ جو لسٽ سائين اٽو انهي کي وٺو اسان ڏيڻ لاء تيار آهيون هڪڙو ٻڌو توهان جنهن کي توهان ڪوٽا ٿا ڏيو نه توهان انهن کي پابند ڪيو پر نه جائز خدا جو قسم آ اسان اٽو مان توهان جو بل ٿو ڏسان اسان اٽو مان توهان ڪمپلينٽ ڪيو بل تي ڪيو چڪين تي ڪيو مون کي لک ڪڍيو پر توهان انهن کي وٺو مون کي ڀلي ڪڍيو مان چوان ٿو پر هاڻي ائين نه ته آئنده وري توهان وايوليٽ ڪندو جيڪو گورنمينٽ ريٽ آهي اهو ڏيو نه توهان ڏيو اسان کي ڏيو ته اسان کپائينداسين اسان 10 رپيا ڪٽي خلاف وڌيڪ هران نه سائين توهان جيئن ڪنهن کوٽا ٿو ڏيو نه نه وٺي نه توهان مون کي سڄي دادو ۾ اچي وڃي ٻڌو سائين ٻڌو ٻڌو ڪوڙيون چڪيون ته هڪڙي چڪي ڪانهي ڪوڙيون چڪيون هينئر وايوليشن توهان جي مان لسٽ به ڪانهي لسٽ تان ڏني ڪانهي ڪير ڏي مختيار ڪار ڏي نه مون کي جيڏي مهل سائين مان مهانگو وٺل مهانگو کپائيندو ننڍ تان 10 چڪر اٽو ڪٿان کڻندا مهانگو وٺل مان لسٽ ڳالهه ٻڌو لسٽ هڻ مون کي اٽو ڏيو نه سائين عرض ٻڌو عرض ٻڌو عرض ٻڌو سائين مان بلوچ صاحب توهان اسان ڳوٺ جا آهيون منهنجو ڳوٺ ڀرس آهي مان توهان چڱي طرح سڃاڻان اٽو ڪنهن کان کڻندا آهيو مون کي اهو ٻڌايو سڀني کان واسطو پر مان گهٽ ڏيان ٿو دڪاندار سڃاڻو ملو بس مهرباني ڪري وايوليشن توهان شهري آهيو ريٽ لسٽ لازمي هڻو توهان آيو ڪمپلين اسان ڪئي ڇو اچون سائين توهان ملازم رکيل آهي ڏسو مارڪيٽ جي توهان اچو بل وارو نٿو ڏئي چڪي نٿو ڏئي پوء اسان کي گهرايون ڪري ڇڏيو آهي پنهنجو گورنمينٽ مان لک چڪر مون کي توهان 21 4 رمضان ريٽ لسٽ اچي يار ريٽ ڇا آهي گورنمينٽ 83 55 غريب ماڻهو جي حالت ڏسو چورن کپائيندا ٻارن اسڪول ۾ اها ته ناهي گورنمينٽ جو ريٽ هتي لڳايو پيو آهي. ٺيڪ آهي. پهرين ڳالهه ته ريٽ لڳائي. 10,000 هن تي. اسان کي جڏهن اٽو ڪنهن ڏنو ئي ڪونهي. هلو بابا. 6 به نه ڪريس، 5. 5 ڪريس، 5 ڪريس. ادا هاڻي هي نالو ٻڌايو. نالو غلام شبير. پاڻ مستوئي. جي جي 41 80 پئسا. هي ڪون ڇو جو لسٽ ڪمپلينشن مٿي پيو بلڪل. 60 به هلي ٿو. اٽي جي ڪوالٽي ڏيکاريو، اٽي جي ڪوالٽي ڏيکاريو. ريگيولر هاڻي ڏسو توهان هيڏو ڪاروبار ٿا هلايو. ريٽ لسٽ ڪونهي، ريٽ لسٽ ڪونهي. نه ڏسو نه، ريٽ لسٽ نئين آئي آهي، 48 پائي، هاڻي 42 آئي آهي. توهان ريٽ لسٽ هڻو. توهان پنهنجي فضل صاحب ته آهي بلڪل توهان قبول ته آهي. سو هن کي سيل ڪري. پري پري ڪيو. ڪيتري ڪيپيسٽي ڪيتري آهي توهان جي هينئر گهڻي آئوٽ پٽ ڪيو پيا؟ ۽ هن مهل ڪمزوري آهي. 20 ڪري ڇڏيو. چلو ڏاڍو ٿي ويو. 20 وتاسين نه، 20 صحيح آهي. صحيح آ سائين. اسان کي ملي، اسان کي ملي ته اسان ان جي حساب سان هلايون.